أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله صلوات مائک کھولو جی سنن دے موڈ وچ ہو کھولو نا جی مائک دا آواز کھولو السلام تو والسلام علی اشرف الانبیاء خلیفتہ امیر المؤمنین بلند صلوات انما توجہ ہے یرید اللہ لیذہب عنکم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صلوات أما بعد فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم الحب علي عبادة صلوات نہیں صلوات سارے بندے نہیں پڑھی دعا ہے مالک اللہ عبادت قبول فرماوے وقت میرا ترے تو چار رہی طویل سفر بھی ہے تہاڈا بھی وقت قیمتی ہے میرا تہاڈے تو بھی وقت قیمتی ہے پہلے جملے تو بعد میں وقت دا تعین کراں گا جملہ فضائل دا میں کتنی دیر پڑھنا ہے توجہ شرط ہے خدا نہ خواستہ بندہ ہارٹ پیشنٹ ہو جائے اللہ نہ کرے بندہ دل دا مریض ہو جائے اس بندے نو نمک نہیں پچدا خدا نہ خاص اگر کوئی مریض ہے تو اس جملے تے داد صدقہ اس نو مالک شفا دے سن عظیم اجمع میرے سامنے باریک ذہن لوگ بیٹھے ہو اور پھر علی نو منن والا جائل ہوندے ہی نہیں اس بندے تو بڑا باریک بندہ ہے ہی کوئی نہ جس دے امام دا نام علی ابن ابی طالب ہے تو سارے بندے شامل ہونا کچھ میں کامیاب ہو گئے مجلس والا ماحول بنانے چ یقیناً ہر بندہ عبادت کرے گا خدا نہ خواستہ بندہ ہیپاٹائٹس دا بابا جی مریض ہو جائے جگر خراب ہو گیا پھر گوشت نہیں پچتا
میدا خراب ہووے تے کھانا نہیں پچدا ایتھے ٹھڑ پوے تے ایک واری شبیہ علم بنا کے ہتھ بلند کر کے تائید کر دینا جگر خراب گوشت نہیں پچدا دل خراب نمک نہیں پچدا میدا خراب ہووے تے کھانا نہیں پچدا شجرہ خراب ہووے تے علی نہیں پچدا اگر شجرے شک ہووے علی دی محبت نہیں پچدی خوش نصیب او بندہ جس دے امام دا نام علی ابن ابی طالب ہے توجہ نہیں فرمائی صاحب ہائے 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 اے دروازہ بند ہو ویندا نا جی او ہو ہو اللہ اکبر توجہ ہے جی صاحب ہر چیز دے چار وجود ہیں توجہ کرنا جی تسی جڑے فرنٹ تے بیٹھو تسی میرے ہمدم ہو سارے ہر چیز دے چار وجود ہیں ایک وجود ہے وجود تصوری یعنی کسی شے دا تصور کرنا دوجا وجود ہے وجود قولی زبان نال پکارنا تریجا وجود ہے وجود تحریری کسی شے دا لکھنا توجہ ہے جی فرنٹ سیٹ تے بیٹھ کے بول تے صحیح نہ جواب نہیں چوتھا وجود ہے وجود حقیقی مثال واسطے میں گل عرض کراں اگر کسی بندے نو پیاس ہووے تو ذہن وچ تصور کرے پانی دا پیاس بجھدی ہے بولو بندہ کاغذ تے پانی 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 کروڑ واری بھی لکھ دے وے پیاس بجھ جائے گی نہیں بجھدی بندہ فقط زبان نال وجود قولی بار بار بندہ پانی پانی آکھے تے وجود قولی نال بھی پیاس ہے نہیں بجھدی جتنی دیر حقیقی وجود پانی بوتل چوے گلاس چوے اس وجود حقیقی استعمال نہیں کرنا فائدہ کوئی نہیں یعنی ترے وجود کسے کم دے نہیں ایک وجود کارآمد ہے تے علی بادشاہ او امام ہے جس دے چارے وجود اللہ دی عبادت ہے یعنی دین خیال کرو پھر بھی عبادت ہے زبان نال اقرار کرو پھر بھی عبادت کاغذ دے نام علی لکھو بولو پھر بھی عبادت اور وجود حقیقی ایسی عبادت ہے اللہ دا نبی فرما رہے ہیں میرے ویر علی دا چہرہ ویکھنا اللہ دی عبادت ہے جتنا بولے ہو میں راضی ہوں دن رات دی ڈیوٹیاں تھکاوٹ فطرت انسانی ہے جتنا سنو گے میں عرض کر کے سفر کر جاؤں گا مدینے دے شہر پچھلے صاحبان ہو جی میرے نال مدینے دا شہر علی بادشاہ مسجد نبوی چوں نکلے حرم سرا دے پاسے جا رہے ہیں چار منافق سامنے آئے منافق او آن جڑے علی نو من دے نان سوچ دے آن انہاں پھر آ کے آکھیا یا علی تساں دعویٰ کیتے سلونی سلونی دا اسا ایک سوال تیار کیتا ہے سوال ہے بڑا مشکل پہلے تو تہانوں اس دا جواب آونا ہی نہیں اگر جواب دیتا دیر ضرور لگ سی علی بادشاہ فرما رہے ہیں پاگل زمانے دے اللہ دی پوری کائنات وچ اجے ایسا مسئلہ پیدا ہی نہیں ہویا جس دا جواب محمد لے کے مہدی تک یاد نہ ہوئے لیکن میں علی ہاں تسی جڑا سوال ہے او کرو اجازت ہوئے تے جڑا منافق علی بادشاہ تے سوال کیتا میں پہنچاواں جی انہاں کہ مولا ساڈا سوال اے ہے اللہ دی پوری کائنات وچ سب تو وڈا گناہ کی اے سب تو وڈی نیکی کی اے لطف آ رہے جی سب تو وڈا گناہ اور سب تو وڈی نیکی بادشاہ فرمایا بس یہی سوال انہاں کہ جی سوال بڑا اوکھا ہے بادشاہ فرمایا ایو جے سوال میرا بڈھڑا فارسی حل کر چھڑے دا اے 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 لیکن میں علی ہاں علی اس نوادن جس دے دروازے تو دشمن بھی خالی نہ جاوے عظیم مجمع
اس گل کا مل اتنے نہیں پڑھنا تو میں پھر کتنے جا کے پڑھا؟ کائنات میرے بس سے چوے علی واتیا دے جواب تو قربان کرا. کائنات دا مشکل کشا فرما رہے پاگل زمانے دے پوری کائنات قیامت تک میں علی دا جواب یاد رکھنا. اللہ دی پوری کائنات سب تو بڑا گناہ ہے میں علی نال بغض رکھنا، سب تو بڑی نیکی ہے علی نال محبت رکھنا. سب تو بڑی نیکی دا نام محبت علی. سب تو بڑی نیکی محبت علی، سب تو بڑا گناہ بغض ہے. اور پھر بندے اج کل جڑے دشمن ہیں نالے محمد دے، وہ بل پاس کرانے دی کوشش کر رہے ہیں، اور شاید 80% بندے نو پتہ ہی کوئی نہیں اس بل وچ ہے کی. جی 50-50 لاکھ لین والے ایک بار بھی جملہ ممبر تو نہیں آکھیا. میں کچھ عرض کر رہا ہوں جی، بل اگر پاس ہو ویندا تے یزید بھی رضی اللہ آئی، لیکن الحمدللہ صدر عارف علوی صاحب دی مشکوراں سی، انہاں دستخط نے کیتے، سائن نے کیتے اور ریجیکٹ ہو گیا بل. ان مجلساں دا گلیاں چ بہ کے خرچ اخراجات کر کے ذکر کران دا مل اس ویلے پے گیا جدن 10.5 سال دے بچے بھی اٹھ کے آکھیا یزید رضی اللہ نہیں یزید لعنت اللہ ہے. صلوات کل بھی حسین تے آئی، اج بھی حسین تے، لعنت کل بھی یزید تے آئی، اج بھی یزید تے. اور پھر بنیا فرقے تے کام کیتا ہے، مذہب نہیں پڑیا. مجلس شور شرابے دا نام نہیں، فقط کنا دا مزہ پورا کرن دا نام مجلس نہیں، کچھ پیغام پہنچان دا نام مجلس. شناختی کارڈ تے مذہب کی لکھ دے ہو؟ بولو مسلمان ہی بیٹھے نا سارے، مذہب اسلام ہے. شیعہ مذہب نہیں، شیعہ فرقہ ہے، سنی بھی مذہب نہیں فرقہ ہے. پھر تخیلات دی دنیا چ میں جا کے علامہ اقبال دی قبر تے پوچھا، علامہ صاحب مولوی ہمیشہ فرقہ پڑھیا ہے، مذہب اسلام نہیں پڑھیا. علامہ اقبال نے قبر چ فرمایا، کلیم عباس میں کتنے سال پہلے فیصلہ کیتا ہے مولوی اسلام پڑھ نہیں آئی، مولوی نے پتا ہی سپیکر تے میں اسلام پڑھاں گا، زمانے دسنا پہ جائے گا اسلام کے دامن میں بس دو ہی تو جیوے ہیں. جی دسنا پہ جائے گا، ایک ضرب ید اللہ، بولو ایک سجدہ شبیری. اسلام کول ان دو چیزاں تو سوا ہے کی؟ محسن انسانیت دا نام حسین، کوئی شیعہ دی جاگیر دا نام حسین نہیں. فرقہ جڑا بھی ہے، مسلک جڑا بھی ہے، گھر جانا ہے تیرا ضمیر ہے تو نب کے تے نہ کے خبردار. آہا سبحان اللہ سبحان اللہ. چلو چھوڑو جی، تسی میرے پاس ویکھو، یہ ساڈے واسطے گل ہی نہیں. جس بندے نو ضمیر اس دا آکھے اک سوچ کے چاہیں، سامنے تیری بہن ہے، نال جڑی بیٹھی ہے ماں ہے، نال جڑی بیٹھی ہے تیری بیوی ہے، رشتے دی اگر تین پہچان ہووے، مسلک جڑا بھی ہے، اوتھے تیرے تے واجب ہے حسین دا شکریہ ادا کر. رشتیاں دی پہچان دا نام ہے حسین. اور پھر رشتے بچان تے حسین دا خرچہ بڑا ہویا. مذہب میں شروع کرن لگا منت ہتھ بن کے، اپنی عبادت ضائع نہ کرنا، مجلس نکی ہوندی نہیں، کسی دے پاس نال رت روان والا سجاد یقیناً بیٹھن مجلس وچ، کوئی بندہ توجہ سجے کھبے کر کے عبادت ضائع نہ کرے، تو چپ کر کے بیٹھے رہو، میری ڈیوٹی کے فرض ہے میں ذکر کرنا ہے.
لیکن اتنے قیمتی وقت چو اگر وقت کٹ کے آئے ہو، میں بھی اتنا طویل سفر کر کے آیا ہوں، تو ایک آنسو اس نو رو لوگ جس دیا بہنا بھی نہیں رو لیا. مجلس کا مقصد رون نہ لے. اج تری محرم ہے، 13 دن ہو گئے بھرا نو دین تو لتھیاں، بہن نو ہتھ کڑیاں پائے. کی جرم ہے علی دیاں دیاں دا؟ دین پچھے کسی نبی دے پتر بھی نہیں رلے جی علی دیاں دیاں رلیاں. اور میرے بھائی دا حکم ہے ہر کوئی بندہ جتھے کھلوتا ہے بیٹھے ماحول تو بے نیاز ہو کے اپنی اپنی عبادت کر لینا. شبیب الجناب رحمت اسی میں 10 یا 15 منٹ دے بعد شبیب پہ منگوا، وقت میرے کول بھی نہیں، تو حاضری قبول کر لینا. میرے بھائیوں دا حکم ہے ایک جملہ ویکھو، محسن انسانیت کیویں، حسین نو منن واسطے مسلمان ہونا بھی ضروری نہیں، حسین نو منن واسطے انسان ہونا ضروری ہے. عرب دے ایک شہر ہے جس دا نام ہے رم، مستوجہ من دینا جی، نیاز حسین میں منت کر رہا ہوں. رام شہر دا وسدا ایک عیسائی ہے جس دا نام ہے عبد المسیح. عبد المسیح نو اللہ نے ایک پتر دیتا جس دا نام قیس رکھیا اس. قیس نصرانی ہے، مسلمان نہیں. 20 سال عمر ہوئی، 20 سال زندگی دے بعد عیسائیت دے طریقے دے مطابق رہبانہ زندگی اختیار کیتی سی، 20 سال عبادت کیتی سی. اس دی زندگی ہو گئی 40 سال. 20 سال عبادت کرنے دے بعد دعا منگی سی، میرا اللہ 20 سال تیری عبادت کیتی ہے، میں منگیا کچھ نہیں، اج منگدا میں رتبہ او عطا کر جڑا میرے تو پہلے کسی عیسائی نو نصیب نہیں ہوا. اللہ اکبر، کتنا کریم ہے حسین. دعا مستجاب ہوئی، عالم خواب جیسا نبی دی زیارت ہوئی، جناب عیسیٰ فرمایا کیس تیری دعا قبول ہو گئی، لیکن میں جویں جویں تین بشارت دیواں انج انج عمل کری، وعدہ تیرے نال میں بے کردا، رتبہ تین اللہ او عطا کر سی جڑا میں عیسیٰ نو بھی نصیب نہیں ہویا. سبحان اللہ، اللہ اے قبول کرے. میرے بھائیوں دے آنسو آ گئے تو مجلس ہو گئی. تھوڑا مائک کھولنا جی، تھکاوٹ ہے تو تھوڑی جی مدد کرنا، اللہ تو ڈیرے کے چیز اضافہ کرے. کرنا کی یہ آواز ہے، رم شہر چھوڑ دے، فلسطین چلا جا. فلسطین عبادت کردا رہا، عیسیٰ ہن کی کرنا ہے؟ آواز ہے فلسطین چھوڑ دے، ہن شام دا شہر دمشق چلا جا. اور جراحت بہت اچھا سرجن بن گیا، زخم دے علاج کردا، ہر ویلے تھیلا اوزاراں نال رکھدا. کچھ عرصہ شام دے شہر دمشق رہا، دعا منگی عیسیٰ میری رہنمائی کر، ہوں میں کتے جاواں، میرا لالچ پورا ہو جائے. توجہ نہیں ہٹی، تک جانے ملکہ شام جانے. عیسیٰ دی بارے دیگر زیارت ہوئی، آواز دمشق چھوڑ دے، ہوں کوفے چلا جا. کوفے کیس نصرانی آیا تو میں حجرے چ اپنا سامان رکھے، کوفے دے شہر چ گلی چ میں شور نظر آیا، ہوں آخری ادار تک آئے میں ممبر سے سونا گجرا لے لیا، ممبر کی قسم ہے میں بھج کے آیا، چوک چ رش آئی. میں سمجھے مسلمانوں کی کوئی عید ہے. عیسائی آدھے میں ایک مسلمان دا ہاتھ نپ کے پوچھے اتنے جمع کیوں ہوئے ہو؟ اس اگر تھوڑا جہ اگے ہو نا، منظر ویک کیسا تھا. میں چوک چ ڈٹھے ایک لاش آئی جس دے پیر چ رسی، ہاں جس دا سر نال کوئی نہیں. پھر کدی اس بازار، کدی اس بازار، تسی جان دو نا لاش کی دی آئی، میں بول کے جواب دیو. حسین دے وکیل دی، جناب مسلم دی، مسائے پہ یہ جڑا ہن جو مل پڑن لگا، عیسائی مسلمان دے پاسے ویکھ کے تے جس نو پہ مار دیو، اس دا جرم کی ہے؟ تیری ہائے تو درین قربان کراں اس علاقے لیو. مسلمان عیسائی نو ویکھ کے تے ادا جرم ہے، اے ذات دا سیادے جی، اس لئی جرم ہے.
ذات سید ہے۔ ارے میں حیران ہویا میرا اس واقعے دے نال کی تعلق ہے؟ باہر حالات میں دعا منگی بارے دیگر عیسا دی زیارت ہوئی، جناب عیسا فرمایا قیس تو لالچ دے قریب ہے، کوفہ چھوڑ دے ہن کربلا چلا جا، کربلا۔ ادھے میں گلی چاہے پھر جی میں راہ بندے پوچھ دے، ایک مسلمان تے سوال کیتا سا تھا یار میں کربلا جانا ہے، جس بندے دی دید میرے پاس اس دی ہائے نکل جائے گی، اس علاقے والے جدن کربلا دا پوچھے سا تو مسلمان عیسائی دفعہ سے ویک کہتا ہے جتنی فوجاں جا رہی ہیں ساریوں کربلا جا رہی ہیں، 36 ملکاں دے بدماش جمع ہون لگ پے حسین نو مارن واسطے۔ نظرانی ادے میں بھی ایک قافلے شامل ہو گیا، کیسا دے پانچ محرم آئی، پانچ محرم آئی دن پہ لاندہ کربلا پہنچے ہیں، ادے میں جا کے کربلا ویکھے کالے رنگ دے تھوڑے جے خیمے، دوجے پاسے 36 ملکاں دے بدماش فوجاں جمع پہ ہوں، ایک سپاہی تے میں سوال کیتے تھے فوجاں کیوں جمع ہو رہی ہیں، اس کے اتھے مسلمانہ دی ایک باغی نال جنگے اور میرے کو لفظی کوئی نہیں میں جڑا پڑھا، باغی نال جنگے کیس نظرانی ہے، میں بھول پہ گئے تجسس بد گیا، یہ تو مسلمانہ دی جنگے میں نیسا کیوں بھیجی ہے، وکھرے ٹبے تیادے میں خیمہ لایا تاکہ میں خوشبو خضوع نال اللہ دی عبادت کر سکا، ادھے 6 محرم آئی 9 لکھ وچوں ایک فوجی نکلے ہے کالے رنگ دے خیمے دے قریب جا کے اس چے آواز نال آکھیا جلدی کرو خیمے پٹ لو، کیسا دے میں خیمے چ باہر آیا انج متے تے ہتھ رکھ کے میں ویکھیا ایک 32 سال دا کڑگل جوان ہے جس دے چہرے تے اللہ والا جلال آئی، بجلی تو تیز نکلے تلوار بے نیام کی تھی، میں کیا 9 لکھ نو ایک حملے چ مار دے گا، نظرانی ہے اس ویلے میرے بھول مک گئے، او ہائی بڑے جلال آلا، لیکن اوڈی وفادار بھی آئی، اس دے ایک سردار آئی جس خیمے چو پچھو ایک کو جملہ کیا تھا جوان دے جلال مک گیا، سردار پچھو ہاتھ بلند کر کے پیادہ آئی غازی جنگ نہ کری میری بہنا نال، غازی جنگ نہیں کرنی میری بہنا نال، ادھے پھر میں انج کر کے معاملہ بھیجا رہا ہوں، وہ جوان تلوار نیام وچ پائی ہے چپ کر کے خیمے پٹدا بھی رہا ہے، اللہ واسطے توجہ کریں تیری عبادت واسطے میں اتنی محنت کر رہا ہوں، گجرالے پورے علاقے دا مجمع کیسا دے، جس ویلے اس جوان خیمے پٹن اس ویلے میں پتہ لگ گیا انہاں خیمے چ انہاں غریباں دیاں بہناں وی آن، انہوں نے دیا بھی آن، وہ پھر انہوں نے آخیا جی وکھرے خیمے لا لو، درمیان 10,000 کا لشکر، پانی 7 محرم بند ہو گیا، 8-9 محرم دن گزریا، کیسا تھے 10 محرم دی رات میری زندگی دی بڑی اہم رات آئی، جب میں خواب ڈٹھے نبیاں دا سلطان تخت بیٹھے، عیسیٰ میرا ہاتھ نپیا، توجہ کریے اللہ واسطے، عیسیٰ ہاتھ نپ کے نا تے تخت قریب لے گیا ہے، محمد مصطفیٰ میرے پاس بیٹھا اور فرمایا عیسیٰ تو اس کی سفارش کی تھی ہے، ہاں اس دا ظرف اس قابل ہے جو اس نو رتبہ دیتا جائے جڑا تے عیسیٰ نو بھی نصیب نہیں ہویا، لیکن عیسیٰ اس نو آکھ کر لے حشر دا دن محشر تو دن گھٹ نہیں، میں محمد نو شرمندہ نہ کرے، کیسا دے میں ذہن اچ گل بہا لئی محمد نو شرمندہ نہیں کرنا، میں اللہ رتبہ او دے سی جڑا عیسیٰ نو بھی نصیب نہیں ہویا، مک گئی میرے حصے دی مجلس، سادات وغیرہ سادات کیس نصرانی دے چڑھ پیا دا محرم دا دن کیوں نہیں تہاڈی ہائے نکلی، او دن چڑھیا جس دن نے چلی دیاں دھیاں دے مان مک گئے، ادھے میں ویکھیا پھر انہاں کالے خیمے جو ایک جوان نکلدا ہی 9 لکھ رل کے حملہ کر دیا، ظہر تو پہلے
اس سردار دی تھوڑی جی فوج آئی جڑی مک گئی. ہائے کرنا امین دے برابر اسی دعا منگی کر انشاءاللہ کسے شریر دی فوج نہ مک جائے. الحمدللہ الحمدللہ میرے حصے دیا سو آ گئے. ایک مین کرنا اللہ اکبر. ادھے میرے خیمے دے دروازے تے ایک بندہ آیا ہے. اس آ کے قبیلہ بنی تمیم دا ایک جوان ہے جس نو تلوار لگی ہے زخم گئے خون بند نہیں ہوندا. تو جراح بہت اچھے ہیں اگر خون بند کر دیں منہ منگی قیمت. ذہن چ بابا جی خیال کیتے سادے ہو سکتا ہے اے مسلمان ہیں کسے مسلمان دا میں خون بند کراں ہو سکتا ہے محمد راضی ہو جائے. کہہ سکتا ہے میں تھیلا چاہے جا رات والا سامان چاہے بڑی جلدی میں جا کے خون دا بند کیتا جوان دا خون باہر نکلے نہ کہ قیمت مانگ. ادھے میں کہ پیسے نہیں چاہیے دے. دعا منگو اللہ میرا لالچ پورا کر دے. سارا محرم ایک بات سے تیا جملہ ایک بات سے کیسا تھا میں نکلے ہوں دو مسلمان سامنے آئے ایک بغیر دنا شمرے دوجہ دنا پسرے سادے مسلمان عیسائی دے پاس سے ویک کے پیا دین قیمت جتنی مانگ اسی دین واسطے تیار ہوں ساڈا ایک معمولی جیا کام کار. اللہ اکبر میرا جگر پھٹ گیا ہے اس جملے تے تھوڑی ہے نہیں نکلی. مسلمان عیسائی نو پہ دن ساڈا معمولی جیا کم کر معمولی کم کی گئی ویک کے پہ دن اس زخمی نو مار دے. قتل شبیر معمولی کم آئی حیران ہو گیا نصرانی ویک کے دے پہلے تو اس نو مارن دی لوڑ نہیں اس پتران دیگا لاشاں چاہیئے تو سا مارے ہے اس بھرامان دے جنازے چاہے تو تسا بڑے ہی مارے ہیں تھوڑی دیر انتظار کرو آپ پہ مر جائے گا. اے وجہ ماما بینا لے کے بازارا جدی بیرونیا مسلمان آتے نہیں سن جلدی ہے قتل تو کر اسا جمعے دی نماز پڑھنی. حیران ہو گیا آدھے ہاں انہ دے بقول او ہے باغی نعوذ باللہ انہ دے بقول ادھے ہو سکتے میں اسنو مارا مسلمان نہ دے اکھے لگ کے تو انہ دا نبی راضی ہو جائے. کیس تلوار لے کے ٹروئے سیدہ دی کنیز فضا بھج پئی. چلو تہاڈا بھی نصیب تے میرا بھی مقدر سیدہ دی کنیز فضا درمیان رستے چا کر رکی برکا میری سینڈ پایا پانچ قدم دے فاصلے تے نظرانی برکا ویکھیا. جڑے بندے عبادت کر رہے ہو ماحول تو بے نیاز ہو کے انہاں نوں کیڑی قدر ماحول دی کتنا قیمتی وقت ہے انہاں نوں کوئی قدر نہیں تسی اپنی عبادت کرو. پانچ قدم دے فاصلے تو برکا ویکھ کے نظرانی کنڈ کیتی ہے گجرا لیا لیا عیسائی ہائی بے غیرت نہیں جس برکے دا حیا کیتا ہے عیسائی ہو کے حیا کیتاس آخری عددار بابا جی کھلوتے ہیں تو ماتن پہ کر دیں مجلس میرے حصے دی ہو گئی. لو ہی کمین کران تے میں شبیب پہ منگوین دیں سادات ہو گئے سادات پنج قدم دے فاصلے تے کنڈ کر کے نصرانی کھلوتا ہے میری سین دواد ہے نصرانی کتے جا رہے ہیں ادھے اس غریب نو مارن میری سین برکے چلو کے پہ دیئے کیوں مارن ہے اس نے دیکھ کے بھی بڑا مارے ہیں میں کہتا ضعیفہ میں کسے شہد لالچ ہے لالچ دا نام آیا میری سین دا واد ہے اگر تیرا لالچ پورا ہو جائے پھر نہیں مارتا غریب نو. ذہن خیال کی تصاد ہے پردادار وڈے شریف خاندان دی لگ دیئے اس دے انکار کران ہو سکتے محمد ناراض ہو جائے انکار نس کیتا اگے کے جناب فضا پیچھے پیچھے نصرانی سات قدم خیمے تے تہیر دور آئی میری سین دے قدم رکے برکے چکم دے ہاتھ جوڑ کے پیدے نصرانی تھوڑی دیر تھے انتظار کر میں بہت جلدی تیرا لالچ باہر لے آسا میں جناب مائی کھولنا تے ہک وین کراں وین تے پھر انج لگے جی میں جنازہ پہ نکل دے
سادات وغیر سادات جناب فضا دے نصرانی مٹی تے بہ گئے میں جدن صدن گئی ہاں اس ویلے علی دی دی ہی کلی گئی تے جدن میں صد کے آئی ہاں نا اس ویلے چمٹ پردہ دار دا حالا ویکھو میرے پاس نیا دو سے چمٹ پردہ دار دا حالا اور پردہ دار جملہ زیادہ سمجھن گے اگر مجلس واسطے بیٹھی ہیں کوئی جیڑی بھی غریب ہوئے نا پر جائیں دے حق ہاتھ نہیں جوڑ دی فضا دیئے میں آ کے منظر ویکھے چمٹ پردہ دار دا حالا علی دی دھی درمیان وچ بیٹھی ہے تے انج دوے ہاتھ جڑے ہوئے آم دی ماں دا آواز آیا اولی دیاں نو ہاتھ دیا کنا دے زیور دے او میرا بھرا لالچ وچ پیا مریندا کسے بی بی کنا دے زیور لائے کسے ہتھاں دے زیور لائے فضا دیئے مینوں نظر نہیں آئی جڑی حسین دی چوں سالاں دی دھی آئی آدھیے میں نال خیمے گئیاں اصغر دی بہن مٹیاں تے بیٹھیے کدی سجے دورنو ہاتھ پیندیے کدی کھبے دورنو تے رو کے پیا دیے مایا میرے بھی دور لاؤ متا بابا بچدا ہوئے آواز اچھا رکھو جی اللہ اکبر سمجھاؤ کہ بڑا اتنی محنت کر آیا ایتھے میں دعا منگا جتنے زیادہ اور سخت ماحول جائے پہ کر دے انشاءاللہ شام اس ویلے جان جدن انہاں دیاں چوں سالاں دیاں دھیاں نال ہون اس علاقے والے میں دعا منگدا رہاں انشاءاللہ فضا دور لا لیندی اگر بھائی جان فضا دور لا لیندی وت شمر ظلم نال نہ لیندا بن گئی زیوراں دی گٹھڑی انج کر کے جناب فضا زیوراں دی گٹھڑی آن اللہ کے نصرانی دے سامنے رکھے آ دیے زیور لے لے اس نو لما جڑا بندہ آئے کر سکدے ہے اوچی کرے آوازاں دیے پہلے دس اے زیور کہندے فضا دا آواز آیا نصرانی دسن تے دل نائی جنو مرن پیا وینے اونیاں بہناں دے زیور مرحبا مرحبا تھوڑی جی منزل بلند کرے آواز آندی جن مارن پیا وینے اونیاں دھیاں دے دیوار ہن جملہ تڑے میرا اج دا پڑھ لگا نظرانی ہاتھ بن کے ادے ضعیفہ چال ہے دیوار آواز آئی من زیوراں دا لالچ نہیں من کسے اور شے دا لالچ ہے اٹھویں قدم تے فضا گئی ہے نصرانی دا موہ آسمان دو پھر گئی ہے او چرو کے آدم میں ڈال گوارمی میں زیوراں نو ہاتھ نہیں لایا مرحبا مرحبا اے کرم اے طرف علی دی دیاں دا بھائی جان ہو سکدے تے تھوڑا مائک دا آواز کھولنا ایکو کھول لینا آواز نہیں میں ڈالا کسے شریف دیاں دیاں دے دیوار میں ہاتھ نہیں لایا اس ویلے جناب فضا دا قدم خیمے چایا علی دی دی تو مٹی چھٹ گئی ہے میری سیڑ دا آواز آیا نس لے دیوار آواز آندی علی دی دی او آدھے من کسے اور شہد لالچے آیا نہیں بندہ جندی آئے نہ نکلے اس ویلے علی دی دی دا آز آیا کدے گئیے غازی دی بہن رکیہ جلدی آ میں بس دیا میں علی دی دی میرا دلے میں جنت دی رسید لکھ دے او گجرا لیا لیا جنت دی رسید آ کے گٹھڑی تے رکھیے فضا دا آواز آیا زیور وی لے لے جنت لے لے اس نو لمار ہن نصرانی منہ تے ماتم کیتے رو رو کیا دے ای گل دا جواب دے دس اے کوئی فاطمہ آیو زہرا ہے جیڑی جنت ونے نی پیے جیڑی اجڑ کے اجڑے جی کراں جی کراں اے معیار ہن ماحول بنے مسے والا دو منٹ دے بعد بے شک شبیہ ذل جلال ہے ہونا نصرانی دے بھول مک گئے فضا دا آواز آیا بھول نہیں جن مارن پیا وے نہیں او محمد دا پتر
ਹੁਣ ਬੋਲ ਮੁੱਕ ਗਏ ਨਸਰਾਨੀ ਖੰਜਰ ਸੱਟ ਕੇ ਵੱਜ ਪਿਆ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਦੇ ਜ਼ਿਹਨ ਚ ਮੇਰੇ ਮਜ਼ਮੂਨ ਦਾ ਪਹਿਲਾ ਲਾਉਦੇ ਪੰਜ ਕਦਮ ਦੇ ਫਾਸਲੇ ਤੇ ਆ ਗਿਆ ਤੇ ਉਮਤ ਦੇ ਜ਼ੁਲਮ ਦਾ ਨਿਸ਼ਾਨਾ ਸਰਚਾ ਸ਼ਬੀਰ ਸਰਚਾ ਗਿਆ ਦਿਨ ਜੀ ਆਇਆ ਕੈਸ ਆ ਗਿਆ ਹਕਲ ਮਾਰ ਗਿਆ ਦੇ ਗੋਲੇ ਮੇਰਾ ਲ ਜਾਣ ਲਾਲਾ ਹੁਣ ਲੈ ਆਉਣਾ ਸ਼ਬੀਏ ਦੁਲ ਜਲਾ ਆਵਾਜ਼ਾਂ ਦੀ ਤੈਨ ਵੀ ਜਾਣਦਾ ਤੇਰੇ ਪਿਉਨ ਵੀ ਜਾਣਦਾ ਹੁਸੈਨ ਦਾ ਆਵਾਜ਼ ਆਇਆ ਮੁਹੰਮਦ ਦੇ ਹੱਥਾਂ ਤੇ ਮੁਬਾਲੇ ਜੜਾ ਹੀ ਕਬੂਤਰ ਆਈ ਅੱਲਾ ਵਾਸਤੇ ਤੁਹਾਨੂੰ ਮੈਂ ਉੱਠਣ ਦਾ ਨਹੀਂ ਆਖਿਆ ਬਹਿ ਜਾਓ ਹੁਸੈਨ ਦੇ ਆਖਰੀ ਸਾਹ ਦਾ ਵਾਸਤੇ ਬਹਿ ਜਾਓ ਫਕਰ ਸ਼ਬੀਏ ਦੁਲ ਜਨਾ ਨੂੰ ਰਸਤਾ ਦੇਣਾ ਮੇਰੀ ਮਿਹਨਤ ਜ਼ਾਇਆ ਨਾ ਕਰਨਾ ਬਹਿ ਜਾਓ ਅੱਲਾ ਵਾਸਤੇ ਹੁਸੈਨ ਦੇ ਆਖਰੀ ਸਾਹ ਦਾ ਵਾਸਤੇ ਹੀ ਹੁਸੈਨ ਦਾ ਆਵਾਜ਼ ਆਇਆ ਨਸਰਾਨੀ ਇੱਕ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਯਾਦ ਹੀ ਮੁਬਾਹਲਾ ਆਦੇ ਹਾਂ ਯਾਦ ਹੈ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਮੁਹੰਮਦ ਦੇ ਹੱਥਾਂ ਦੇ ਇੱਕ ਪੁੱਤਰ ਆਈ ਜਿਹਦਾ ਨਾਮ ਹੁਸੈਨ ਆਈ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਦੇ ਮਿਰ ਸੁਣਿਆ ਉਹ ਹੁਸੈਨ ਮਾਇਆ ਕਦਮਾਂ ਤੇ ਜਾਣ ਗਿਆ ਤੇ ਕਲਮਾ ਪੜ੍ਹਾ ਤੇ ਮਿਲ ਉਹ ਰੁਤਬਾ ਦੇ ਜਿਹੜਾ ਈਸਾ ਨੂੰ ਵੀ ਨਹੀਂ ਮਿਲਿਆ ਕਲਮਾ ਪੜ੍ਹਨ ਦੇ ਬਾਅਦ ਕਦਮਾਂ ਤੇ ਸਰ ਰੱਖਿਆ ਹੱਕਲ ਮਾਰ ਗਿਆ ਤੇ ਬਾਕੀ ਗੱਲਾਂ ਬਾਅਦ ਚ ਪਹਿਲੇ ਹੀ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਕਿਉਂ ਲੜਨ ਤੂੰ ਰੋਕ ਗਈ ਆਇਓ ਵਾਲੀ ਇਹ ਗੱਲ ਤਾਂ ਮਿਲ ਸਮਝਾਏ ਇਸ ਨਾ ਲੱਖ ਫੌਜ ਮਾਤਮ ਹੁਸੈਨ ਸ਼ਬੀਏ ਦੁਲ ਜਨਾ ਸਾਰੇ ਬੰਦੇ ਸਰ ਤੇ ਹੱਥ ਰੱਖਣਾ ਉਹਨਾਂ ਦੁਲ ਜਨਾ ਜਿਹਦਾ ਸਰ ਕਾਤਲ ਚਾਇਆ ਚੌਂ ਸਾਲਾਂ ਦੀ ਧੀ ਝੋਲੀ ਬਣਾ ਕੇ ਆ ਦੀ ਆਈ ਹੱਥ ਕਾਢ ਮੇਰੇ ਪਿਓ ਦੀਆਂ ਆਇਓ ਜ਼ੁਲਫਾਂ ਚੋਂ ਓ ਬਾਸ਼ਿੰਦਾ ਕੌਮ ਜਫਾ ਦਾ ਓ ਕੰਡ ਖਾਲੀ ਦੇਖ ਹੱਥ ਕਾਢ ਮੇਰੇ ਪਿਓ ਦੀਆਂ ਮਾਤਮੇ ਹੁਸੈਨ ਯਾ ਹੁਸੈਨ ਯਾ ਹੁਸੈਨ ਯਾ ਹੁਸੈਨ ਯਾ ਹੁਸੈਨ ਯਾ ਹੁਸੈਨ ਯਾ ਹੁਸੈਨ